ہائے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنبی نجمی ورسول مدنی بأخیہ اسد اللہ مسمی بعلی وبنوہا بتول علی دتا والسبطہ والشبلہ۔ ہما نجل زکی وأبی سجاد وأبی الباقر والصادق حقا وأبی موسیٰ والرضا وتقی ونقی وأبی ذی العسکر والحجۃ القائم بالحق الذی یضرب مصائب بحکم ذری بتقبل بقبول۔ حسن ربا دعانا بعلی، بعلی، بعلی۔ یا صاحب الزمان ادرکنا بحق دم اللہ فضل الشہداء۔ اللہم صل علی محمد وآل محمد، صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، صلوات، آواز بلند پڑھو، اللہم صل علی محمد۔ کائنات دا خالق تہاݙا ٹرایا منظور فرمائے۔ میرے بھائیاں دا صفِ ماتم وچھایا، اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ ہر مومن موالی نوں مولا ہر تکلیف پریشانی توں معاف فرمائے۔ جنہاں جنہاں مومناں میرے ذمے دعائیں لائیاں ہوئیاں ہن، اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ ساݙی پہلی تے آخری بہت وݙی دعا ہے، ساݙے 12ویں امام زمانہ دا جلد ظہور۔ صلوات۔ نہیں، نہیں، پچھلے بندے صلوات نہیں پڑھدے۔ نہیں پڑھدے۔ مل کے، مل کے اچی صلوات پڑھو۔ کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے۔ سلامت رہو بھائی۔ مولا حسین کو سلامت رکھے۔ سیدزادی دی مجلس ہے، ذاکرین مولا دے اچھے تے بڑے بہترین تے سوہݨے۔ بسم اللہ۔ تے میرے بعد ہی مولا حسین بادشاہ دے اس طرح دے ذاکر تشریف فرما ہن۔ مولا انہاں دے وقت وچ ہور اضافہ فرمائے۔ اے سارے دی حاضری، گھنٹے سوے والی ڳالھ تے ہے کائی۔ بسم اللہ۔ تھوڑی تھوڑی حاضری بس ناں لکھی ونڄے۔ باقی اے راضی ہو ونڄن۔ بسم اللہ۔ تے سید بھی دعا کر۔ بسم اللہ۔ کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے۔ بسم اللہ۔ سلامت رہو بھائی۔ بسم اللہ۔ ہاں بابا، کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے۔ اس دشت کی آغوش میں وہ تقدیر پلی ہے۔ سلامت رہو بھائی، زندگی ہو تہاݙی۔ نعرہ حیدری۔ سلامت۔ کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے۔ اس دشت کی آغوش میں وہ تقدیر پلی ہے۔ وہ آہدا ہے، انسان کی شہ رگ میں خدا ڈھونڈنے والو، توحید کی شہ رگ میں حسین ابن علی ہے۔ توحید کی شہ رگ میں حسین ابن علی ہے۔ حسین وہ ہے جو زندگی کی مصیبتوں کو نڈھال کر دے۔ ایویں ڳالھ ہے نا، حسین وہ ہے جو زندگی کی مصیبتوں کو نڈھال کر دے۔ حسین وہ ہے جو بربریت کا سانس لینا محال کر دے۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ حسین وہ ہے جو اپنے مومن کو خلد کے گھر سنبھال کر دے۔ حسین وہ ہے جو ہر قدم پہ کوئی نہ کوئی کمال کر دے۔ سلامت رہو بھائی، زندگی ہو۔ ہر قدم پہ کوئی نہ کوئی کمال کر دے۔ آہدے حسین اسرار زندگانی بس ایک سجدے میں کھولتا ہے۔ حسین نوک سناں پہ اکثر خدا کے لہجے میں بولتا ہے۔ نعرہ حیدری۔ مولا حسین کوں سلام۔ سخی بادشاہ سناں، امام زمانہ سناں۔ صلوات بآواز بلند۔ جی بابا۔ سارے عزادار مومن حضرات سݨدے ٻیٹھے ہو، سید سبطین حسین بیمار ہے، بیمار کربلا دا صدقہ، مولا انہوں صحت کاملہ، مولا دی زندگی دراز فرمائے۔ ہر مومن موالی دی نیک دعا مولا منظور۔ صلوات بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بسم اللہ۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات وختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ عابد کوں رات رو آ ڳئے دربار شام۔ بسم اللہ کراں، سلامت رہو بھائی، شہر راضی۔ میں بسم اللہ کراں، زندگی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سائیں راضی ہونے۔ روندا ہی او بندہ ہے جیندے دل وچ قبر حسین ہے۔ تیری جوانی نصیب ہووی، سائیں راضی ہووی۔ بسم اللہ کراں، سلامت رہو، سلامت رہو بھائی، زندگی دراز ہووے۔ میں نوکر ہاں بابا، نوکر ہاں، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عابد کوں رات رو آ ڳئے دربار شام۔ بسم اللہ کراں۔ جی، جی، جی بابا، نوکر، نوکر۔ جی، لکھ واری پڑھاں، زندگی ہووی بھائی۔ میں بسم اللہ کراں بابا، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ جی، بسم اللہ کراں، جی، بسم اللہ کراں، جی، جی، بسم اللہ کراں۔ عابد کوں رات رو آ ڳئے دربار شام۔ بسم اللہ کراں۔ جی بابا، جی، جی، بسم اللہ کراں، جی، بسم اللہ کراں۔ نہ ہویا شام، نہ رلن علی دیاں دھیاں۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عابد کوں رات رو آ ڳئے دربار شام دے۔ اوکھے سفر تے تنگ تھئے او بازار شام۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی، جی، میں بسم اللہ کراں۔ جی نوکر ہاں بابا، جی نوکر، جی نوکر ہاں بابا، جی نوکر ہاں۔ جی نوکر ہاں بھائی، جی نوکر ہاں۔ عابد کوں رات رو آ ڳئے دربار شام دے۔ اوکھے سفر تے تنگ تھئے او بازار شام۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں۔ سائیں راضی، سلامت رہو بھائی۔ سائیں راضی نے، میں نوکر ہاں بابا، میں بسم اللہ کراں۔ دربار شاہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، ایہ حق بݨدا ہے غریباں نوں رووݨ دا جی۔ خوبیاں دا ناں ناں کردے، ہر موڑ تے ڳیاں۔ ولسن نہ زندگی ساری، او نروار شاہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بسم اللہ کرو بھئی، بسم اللہ کرو۔ سلامت رہو بھائی، سائیں راضی ہونے بھائی، بسم اللہ کرو۔ میں بسم اللہ کرو، میں بسم اللہ کرو۔ پڑھدا پیاں لتھا طوق سجاد دی، او کردے جو بھائیو ٻہوں عرصے دے بعد، او مر مر کے شام دی قید وچوں تھئے پیو دے پتر آزاد۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ حسین دی ماں راضی ہونے، جی نوکر بابا جی۔ جی نوکر بابا جی، نوکر۔ لتھا طوق سجاد دی، او کردے جو بھائیو ٻہوں عرصے دے بعد، او مر مر کے شام دی قید وچوں تھئے پیو دے پتر آزاد۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، بسم اللہ کرو۔ پئی دید سجاد دی، ہے او پھپھیاں تے آئی بھیݨ معصومہ یاد۔ او اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی ہائی میݙے زخماں دی تعداد۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ جی نوکر، جی نوکر۔ بھائی نہیں۔ پئی دید سجاد دی، او پھپھیاں تے آئی بھیݨ معصومہ یاد۔ اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی ہائی میݙے زخماں دی تعداد۔ واہ بھائی واہ، واہ جی۔ جی میں نوکر، جی نوکر، جی نوکر، جی نوکر، جی لکھ میری۔ لتھا طوق سجاد دی، او کردے جو بھائیو ٻہوں عرصے دے بعد، او مر مر کے شام دی قید وچوں تھئے پیو دے پتر۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بسم اللہ کرو، بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ صبح صبح the time ہے، جیڑھا بندہ حسین دی مجلس وچ آئے، سارے وی حسین دی ماں دے مکان نے بݨایا نا۔ زندگی دراز ہووے، چھٹ ڳئی بابا قید۔ پئی دید سجاد دی پھپھیاں تے، او پھپھیاں تے آئی بھیݨ معصومہ یاد۔ او اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی ہائی میݙے زخماں دی تعداد۔ سلامت رہوے بھائی، سائیں راضی ہونے بھائی۔ بھائی چھٹ ڳئیاں قیداں، لہہ ڳئے زیور۔ ظالم تخت تے ٻہہ ڳیا، آہدا ٻیٹھا سجاد، جیڑھیاں شرطاں آکھیاں نی میں پوریاں کیتیاں نے، ہک میری شرط ہے۔ رات ودھ ڳئی سوں تے رو کے آہدا ظالما، باقی کیڑھی بچ ڳئی ہے؟ ظالم ݙیکھ کے آہدا اپݨے زیور تاں ݙتے نی، او زیور ولا ݙے جیڑھے کربلا اچ پھپھیاں نوں پوایا نی۔ روندا روندا زمین تے ٻہہ ڳیا تے رو کے ظالم نوں آہدا ہے، او زیور ہن، او میݙیاں پھپھیاں دے، کوئی ہور ہنڈا نہیں سڳدا۔ او بھاویں لٹ کربل دی نہ ݙیویں تے زنجیر ولا نئیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ سائیں راضی ہونے بھائی، حسین دی ماں راضی ہونے بھائی۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ سیداں دے اوہ زیور ہن، اوہ میݙیاں پھپھیاں دے، کوئی ہور ہنڈا نئیں سڳدا۔ اوہ بھاویں لٹ کربل دی نہ ݙیویں تے زنجیر ولا نئیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، حسین راضی ہونے بھائی، حسین دی ماں راضی ہونے۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جی نوکر بابا، نوکر، نوکر۔ وݙی حیاتی ہووی، وݙی حیاتی ہووی۔ جتنے مومن علی دیاں دھیاں دی رہائی سݨ کے روندے، بابا ہر نماز دے بعد دعا منگی کرو، شالا بے جرم قیدی کوئی نہ ہووے۔ تیری جوانی نصیب ہووے، قیدی ہووے تاں دعا کیتی کرو، اوندے وارث جیندے ہوون۔ بابا جی زمانے دی فطرت ہے، جݙاں کہیں قیدی دی قید چھٹدی ہے، وارث کپڑے گھن آندن، زندان دے دروازے تے مبارکاں ݙیندن۔ مینوں عظمت حسین دی قسم ہے، جݙاں دوئیں پیو پتراں دے زنجیر لتھن، باقر قدماں تے ہتھ لا کے آہدا ہئی، بابا کیݙے غریب ہیں، مبارک ݙیوݨ آلا ہی کوئی نئیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، حسین راضی ہونے بھائی، حسین دی ماں راضی۔ جی، جی، نوکر بابا، جی نوکر، جی نوکر، جی نوکر، جی نوکر۔ زمانے دی فطرت ہے، قیدی دے زیور لہون تاں قیدی خوش ہوندن۔ بھائی جان سجاد دے زیور لتھے تاں رت ودھ ڳئی۔ باقر قدماں تے ہتھ لا کے آہدے، بابا ہر کوئی خوش ہوندا ہے، تساں خون روندے ہو۔ سید رو کے آہدے، جس ویلے میرے زنجیر لتھے، میرا بوجھ ودھ ڳیا ہے۔ آہدے، بوجھ کیوں ودھ ڳیا ہے؟ آہدے، انصاف دا گھر جیندے لاہݨے آئے، او پاک سم ڳئی۔ اڄ میرے جو زنجیر لتھے، میں کوئی وسݨ دے قابل رہ۔ یار کیوں شرما کے ٻیٹھے روندے ہو صبح صبح؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ سائیں بسم اللہ کرو، حسین دی ماں رنگ لمبے، سائیں تہاݙی مکان منظور فرمائے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جی، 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 بسم اللہ کر، جی، بسم اللہ، جی، بسم اللہ کر، جی، بسم اللہ کر، جی، بسم اللہ کر۔ اور رووݨ آلے ݙوہیں پیو پتر دربار اچ ولین۔ بھائی مرتضیٰ، اڄ سجاد دا پہلا قدم زندان اچ بابا نہ ہی آیا۔ جیں ہر توں پہلے مبارک ݙتی ہے، او اصغر دی ماں ہے۔ بی بی رو کے آہدی ہے، شکر ہے، قیداں چھٹ ڳئیاں نے۔ اڄ انج ودے ٹردے ہو، جیویں مدینے چ ٹردے آئے۔ مینوں عظمت حسین دی قسم ہے، پہلا قدم زندان اچ آیا ہے۔ مدت بعد علی دیاں دھیاں سجاد آزاد ہتھ ݙٹھے۔